هي ڪهڙو ساز؟ هن وشال واديء ۾ ڪهڙو آهي هي ساز؟ ڪهڙي به طرف کان هوا اچي ته هن ساز مان سريلو سنگيت پيو نڪري. فضائن ۾ غم آهي ته ساز مان غمگين سر پيا ٻڌجن. جي ڪڪڙن جي پڇاڙين مان رمجھم ڪيو بوندون پيون برسن ته ساز مان ملهار جا سر پيا ٻڌجن. پر ساز جي پنهنجي سر ڪجهه به نه ڪري سگهڻ جي اگهائي ماريو ماريو ٿي ڇڏي. ڇا هن ساز جي جيء مان فقط وايو منڊل ئي سر ڪڍي سگهندو؟ وايو منڊل شانت آهي ته ساز به چپ رهندو؟ ڪاش! هيء ساز دک ڀري سنسار کي سک جا سر ٻڌائي سگهي. ڪاش! هن ۾ شڪتي هجي تپت ۾ ٺار آڻڻ جي. ڪاش! هن ۾ شڪتي هجي وايو منڊل کي بدلائي سگهڻ جي.